ويندو آ، الله الله ڪندو ويندو آ، رب وٽ ويندو آ، نمازي آ، ذاڪر آ، قرآن جي تلاوت ڪرڻ وارو، قرآن کي مڃڻ وارو، اسلام کي مڃڻ وارو، لبيڪ جا نعرا هڻڻ وارو، آها انهي جي لاء مزو آ جيڪو شهيد ٿيو آ. 300 جيڪي شهيد ٿيا ان کي لالچ ڪهڙي هئي؟ ان کي لالچ ڪهڙي هئي؟ ها لا يؤمن احدڪم حتي اڪون احب اليه من والده وولده والناس اجمعين توهان مان ڪو به ايمان ڪامل وارو نٿو ٿي سگهي نٿو ٿي سگهي جيستائين پنهنجي ماء پيء کان وڌيڪ پنهنجي پنهنجي ماء پيء کان وڌيڪ پنهنجي اولاد کان وڌيڪ پنهنجي دوستن کان وڌيڪ مصطفيٰ سان محبت ڪري ماء به ڇڏي ويا. پنهنجو پيء به ڇڏي ڏنائون، دنيا ڇڏي ڏنائون، هر شيء ڇڏي لبيڪ جا نعرا هڻي اتي شهيد ٿيا، شهيد ٿيا، رب جو قسم انهن جو جنازو ملائڪن کنيو اٿو. تاجدار ختم نبوت. زنده باد زنده باد. جاڳ اٺي اي اهل سنت جاڳ اٺي اي اهل سنت يه همارا نعرا هي دور هٽو اي دشمن ملت پاڪستان همارا هي دور هٽو اي. مائي جو نالو ڇا آهي؟ مائي جو نالو ڇا آهي؟ مريم نواز. مريم نواز دور هٽ. شهباز شريف دور هٽ. توکي ته قرآن به نصيب ناهي، ڪلمو نصيب ناهي، ذڪر نصيب ناهي. خدا جو قسم پاڪستان انهي جو آ جيڪو الله الله ڪري ٿو، قبر ۾ به الله الله ڪري ٿو، قيامت جي ڏينهن قبر مان اٿندو الله الله ڪندو. سبحان الله. دور هٽو اي دشمن ملت پاڪستان همارا هي پاڪستان ڪا مطلب ڪيا. لا اله الا الله جو ذڪر ڪيو. پاڪستان ڪا مطلب ڪيا. پاڪستان ڪا مطلب ڪيا. دور هٽو اي دشمن ملت پاڪستان همارا هي پاڪستان همارا هي پاڪستان ولين جي زمين آ پاڪستان ولين جي زمين آ پاڪستان ۾ ولي رهڻ وارا الله وارا رهڻ وارا الله وارا رهڻ وارا اهي الله وارا الله ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون انهن کي دنيا جو به خوف ناهي آخرت جو به خوف ناهي اهي شهيد الله وارا اٿو انهن کي دنيا جو خوف نه آخرت جو خوف نه اتي شهيد ٿيا رب جو قسم انهن جا جنازن ۾ ملائڪ شريڪ ٿيا.